السلام عليكم. طبعا هذا بث بس تجريبي، لأن أبغى أشوف جودة الصوت كيف راح تطلع. خفضت شو اسمه، كنت حاط السماعة، الصوت حق اللعب أعلى من صوت السماعة، الحين خليتها متساوي، سويت موازنة بين الاثنين عشان نشوف ايش بيصير. Anyway, let's get out of here. Okay. أوه، هذا ايه لازم اواجهه. طبعا في لعبة، اللعبة هذه فيها لعبة زي الصوت كذا، صراحة لعبة ممتعة. لعبة بطايق وكروت، وكل بطاقة لها قوة معينة أو طاقة معينة، تحاول تلعب مع اللي ضدك. تقدر تجمع الكروت هذه عن طريق إن في العوالم تقاتل وحوش، أو إنك تشتريها من البياعين، بعض البياعين يبيعونها. Anyway، السهم يقول لي لحظة، ليش ما أفتح الخريطة وأشوف؟ طيب كيف أطلع من السجن اللي أنا فيه؟ Could use some hair of the hound. يمكن Got فوق any هنا. vodka? أوكي، هذا وضع إيش؟ لا. هذيك الغرفة أتذكرها، قد رحت لها، فبنزل تحت. اللعبة للأمانة كقصة مستمتع فيها جدا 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 جدا، القصة رائعة صراحة. الحركة شوي، حركة الشخصية شوي صعب تتحكم فيها. تمنيت لو أحس الكاميرا هنا قريبة مرة، لو كانت أبعد شوي عن الشخصية كان أفضل. طب هنا إيش فيه؟ ما في شيء. البث هذا ما راح يكون طويل طبعا، بس عشان أجرب الصوت كيف بيكون. لا أنا كنت هنا. طب لحظة لحظة، كان الباب هنا أصلا. لحظة، هنا ما في أبواب. دليل 100% المخرج من هنا. يو نسيت. طبعا لو تشوفون في الخريطة إذا يبين عندكم في نقط بيضاء، هذه النقط البيضاء تدليني كيف وين أروح. هذا هو المخرج، نسيت والله. صراحة هذا شيء حلو في اللعبة، أنه يعلمونك كيف تطلع كيف تروح عشان ما تضيع. نادي الحصان، تعال تعال. أوهو. الحصان للأمانة يذكرني بلعبة، ريد ديد ريدمشن، لعبة روك ستارز. حتى العالم مفتوح كذا، تحس كبير شوي. أوه نسيت، لازم ألحق الأبيض. أوكي الأبيض هو اللي يعلمني كل شيء. أوكي نخرج من المنطقة هذه. أوه لحظة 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 لحظة، انتظرني هنا. في لوحة هنا فيها مهمات، جيب المهمات كلها. أركب اركب. على طار المهمات أبغى أسوي سايد كويست أول، ما أبغى أسوي المين كويست حاليا. إيش هذا؟ Go to race starting line. أوكي وينه؟ أهم شيء إنه يكون قريب، لأن ما أبغى يوديني منطقة بعيدة. أوه فوق. أوكي. أوه هذا هو قريب. لا لا تمام، أقدر أروح بالراحة. نمشي. الحلو بعد ان الحصان شوف كيف الستامina حقته تطول في الركض. Move it. افتح الباب يلا. يعني الحين قاعد يركض بأسرع سرعة، وال stamina شوف لسه يعني. Giddy والله التحكم بالحصان فيه صعوبة صراحة. حلو لما يكون العالم مفتوح زي كذا، ايوه هي اللي تتحرك بحرية، بس الأماكن الضيقة صعب جدا التحكم فيه. اوه عادة ترى اللعبة في الليل يطلعون لك وحوش كثير في الغابات وكذا. Who else is racing? وصلت المنطقة. السلام عليكم يا ربع، كيف حالكم؟ Can we talk? Aye. Long as it's short and to the point, 'cause I don't wag me tongue for jollies. They call me Radko. I arrange the horse races here. You must have heard talk. Want to try? Say the word. Don't, sod off. Sign me up. Want to sign up? Don't need no signing. Long as you're here come sunset, and bring gold for the betting. Finally here. Rules are simple. Choose who you're going to run against, make your wager, then ride to Black Bow and back. First the winner, second's a bleeding cunt. Got it? So, who you going to race? Stuttering Matko, Iron Arse Hans, or Black Bogdan? صراحة ماني عارف، بختار الأول. أوه، 25. أنا ما عندي ترى 25، ما أدري كم عندي. خلينا نخليها 10. I'll take تجربة. Stuttering Matt. You'll see. I'll, ايش في ذا؟ Fuck it. Come on, let's set the wager and get racing. قاعد يتعتع في الكلام، يوم قال، يوم قفلت معاه قدر ينطق صح. واضح انه ما يعرف يتسابق. ادعس ادعس ادعس. يلا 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 يلا. حصاني بسرعة. اوه في مهمة علامة تعجب ورا، برجع لها بعدين. طبعا secondary مش shit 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 shit. احسن سريع فيني. امشي. انت رسميا عديته. لحظة يا والله امشي انت. يا والله هو عداني. تعال تعال ادعس. واو والله حصانه يتعب. يلا يلا مكان الفوز صح؟ لا لسه. هي يا الله ايش ذا؟ والله معليش صعب السباق او صعب التحكم في ذا الحصان الخايس. زين انه تعب. وقف وقف وقف. فزت والله، فزت على اخر. ايوه. Nice, nice. You seem to know horses as well as you do monsters. Here's your gold. Oh, If the thank urge you. to race again grabs you, come see me. All right. Who else is racing? Experience point 25. Okay. So, طبعا what level will it 3 be? في اللعبة. Gonna race or not? ال level صراحة لما تقاتل وحوش Maybe later. كنت أقاتل وحوش ضعيفة بس ما يتعبى. يلا يلا يمشي. فلاحظت شيء، إذا خلصت مهمات يعطوني والله كثير level. خلني أتسابق مع الثاني. So, what طيب. will it be? Gonna race? Sign me up. Want to sign up? Don't need no Skip, skip. سمعنا نفس السوالف. Good يلا day, grey one. جيب لي الخيارات So, بسرعة. who you going to race? Iron Arse. لا خليها 10 زي ما هي. Let's see how that iron asshole. هذا هو. Spent half my life on horseback. Other Oh, half on the backs of ponies. You can't beat me. Come on. Oh, Let's هذا set the شكله wager أقوى. and get racing. يلا يلا. الحين لازم انتبه. اتمنى نفس الاستباق، يعني نفس المسار. ادعس ادعس. لو تلاحظون في شيء معلق في الحصان حقي، هذا شو اسمه، وحش ضخم قاتلته، ولما هزمته شو اسمه اخذت راسه، عشان علقته في الحصان عشان انه هيبه وكذا. لحظه، وخر وخر وخر. والله غشاشين، مره يقولون لي الطريق من هنا ومره يقولون لي من هناك. اي. Run, Roach. بس باقي الحصان ذا الخايس. والله معليش الحصان يبغاله شغل كثير. أخر والله كويس سبقته من هنا صح؟ اي والله كويس. حلو كان فوز، بس كالعادة نفس المسار. حلو. Nice, nice. ندري انه nice. يلا. All right. Who else is racing? 25 نفس So النقاط. what'll it be? اوه 20. Sign me up. Want to sign up? Don't need no 20 signing. من 30. As long as you're here come sunset. اوه And bring اعطاني gold item for the برا. good day, سباق الاخير grey one. بعد هذا السباق So, بوقف. who you gonna race? مين في غيره؟ يلا جيبوه. خلينا على 10. Ride against Black يمكن هم Bogdan this سهلين time. لان قاعد احط Take you for a فلوس ride, شوي. all right. Come on, let's set the wager and get racing. الحصان اللي عنده. يلا يلا يلا. رزق حاطين لي على اليسار والمسار هنا. ايوه والله هذا السباق بدعت فيه. ايوه خرب عليه. ايوه والله لا خرب. ايوه الثمن تعبت. ادعس ادعس خلاص خلاص الفوز. لا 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 خط النهاية قدام. الله لا يبلانا. خلاص مبروك على الفوز. فاز عن عمى عمى عمى. والله ما Come يستحق. on now. تعال تعال والله لا رب. Unearthly wit. انطمنت. So, مرة what'll ثانية it be? مرة ثانية. One. Don't. بسرعة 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 قدامي قدامي. Good day, grey one. انطم. So, who? جيب. Ride against. Sit. بسرعة بسرعة تعال تعال بسرعة. لا تتعب والله ما تسمح وقفت. وقف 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 وقف. بس تبي تعبت بسرعة. ادعس ادعس. فزت عليك رسميا رسميا. رجع لي فلوسي بسرعة. يلا يلا فلوس نجيبها. Nice. خلاص بوقف البث، بس حبيت اشوف ايش بيصير في الصوت ووريتكم شوية لعب عن اللعبة. اتمنى انكم استمتعتوا ونشوفكم في وقت ثاني.